الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الدرس هذا غادي نشوفوا كيفاش نستعملوا لا كونديسيون سي افيك بليزيور كا. وفي هذا الدرس هذا غادي نشوفوا ثلاثة ديال الحالات كما كيبان لينا في هذا لو شيما. عندي هاد لا فاكتور كي كومبوزي بار لي برودوي. دونك شفنا ديجا كيفاش نحسبوا لو توتال وكيفاش نحسبوا لي روميز. كما قلنا اللي كيهمنا كيفاش نستعمل لي كونديسيون. نحاولوا نقادو بعد هاد لا فاكتور ديالنا. جو سيليكسيون سات بلاج اي بوطون دروا فورما دو سيلول. نحاول نعطيوها غير واحد البوردور، دونك افيك بوردور او نوار في لو كونتور اي في الانتيريور. فوالا. Alors, بغينا نحسبوا لو توتال. Donc, tout simplement, le total est égal à la quantité multipliée fois le prix unitaire. Et je sélectionne, je glisse en bas. هنا اللي كيهمنا لو تو دو روميز. بغينا نركزوا على هاد لو تو دو روميز. الا كان عندي دونك هادي هنا لو توتال، ça veut dire غادي نعتمدوا على لو توتال pour éditer automatiquement la valeur de la remise. الا كان عندي total il est inférieur à 2000 خاصها تبان لينا هنا 5%. وإلا كان بين 2000 و 5000 خاصها تبان ليا 7.5%. وإلا كانت أكثر من 5000 خاصها تبان ليا هنا 10% في هاد وحدة من هاد لي سيلول. إذا كومون اوتيليزي هاد لا كونديسيون سي إلا عندي أكثر من جوج حالات. وفي الدروس المقبلة إن شاء الله غادي نشوفوا أكثر من ثلاثة الحالات. دونك هنا عندي يلاه ثلاثة الحالات. دونك غنجي لا سيلول اللي غادي ندير فيها le taux de remise et غادي fonction et je sélectionne la condition ci et je clique sur OK. Donc عندي هنا test logique. Donc test logique غادي نديرو على le total, ça veut dire je clique sur 900. alors هنا الحالة الأولى إلا كانت 900 نعتبروها 2000 داخلة مع 5%, ça veut dire إلا كان le total il est inférieur ou égal à 2000. في هذه الحالة هذه دونك شنو غادي يعطينا لو طور سكون 5%. دونك جو تاب 5%. بقات عندي هنا يلا حالة واحدة فالور سي فو، مي مازال عندي هنا جوج ديال لي شوا. اسكو إلا كانت أكثر من 2000 حتى ل 5000 7.5%، وأكثر من 5000 دونك 10%. دونك شنو غادي ندير؟ جو كليك سور لا تخوازيام كاز وغادي نمشي فيغ هاد سي ونبرك عليها مرة واحدة باش يتخواو لي هاد لي كاز. مي ماشي كيتمسحوا، مي غير كيتخبعوا باش يمكن لي بورسويفي لو تيكست ديالي. دونك قلنا جو كليك ايسي وغنرجع لسي وغادي نلقاو فوالا تيست لوجيك توجور على التوتال. دونك سا فو دير هنا مشات لا كونديسيون اللي هي انفيريور او ايغال ا 2000 بقات لي دابا انفيريور ان 5000 حتى ل 2000. دونك جو كليك على لو توتال وغادي نمشي نبرك على ونعتبروا 5000 داخله مع هاد 7.5%. دونك ندير انفيريور او ايغال ا 5000. شنو كيعني؟ قل من 5000 ولكن حدها 2000. اذا الا كانت هاد لا فالور او هاد لو تيست اي جوست دونك خصو يعطينا 7.5%. بقات حاله واحده هي دونك سينو، يعني الا كانت اكثر من 5000 الحاله الوحيده اللي بقات هي 10%. دونك الا كانت عندي حالات اخرين شنو غادي ندير؟ نفس الشيء غنجيب لو كيرسور ايسي اي جو كليك سور سي. دونك هنا بقات حاله واحده دونك 10% اي جو فاليد باغ اوكي. دونك غادي نلقى هنا عندي 0.05. جو reproduis le même travail. دونك غنلقاو هنا 0.05% وهنا 5. دونك 10% ما كايناش باسكو ما كايناش عندي شي فالور اللي اكثر من 1000 من 5000. دونك نرجعهم اون بورسونتاج اي دو فالور ابري لا فيرغول. هنا عطاني 8 باسكو بحال حيدنا لا بارتي ديسيمال، ولكن الا رجعنا اون فالور او لا دو فالور ابري لا فيرغول غادي ترجع 7.5 او لا 7.50 avec دو فالور ابري لا فيرغول. القيمة de la remise déjà حسبناها tout simplement est égal le total multiplié fois le taux de remise. Et même chose, je glisse jusqu'au bas.
ويمكن لي نعطي كلهم دو valeurs après la virgule, donc ajouter une décimale. Et pour le prix de vente, donc على حساب le choix ديالنا. donc le prix de vente غيكون عندي ديجا عندي واحد لو توتال وحسبنا لا روميز الثمن باش غنبيعو, donc est égal le total moins la valeur de remise. donc عندي لو توتال سي 900. alors puisque بحال شجعنا bien sûr هاد ان كليون باش يشري لي برودوي, دونك بويسك هنا راه انفيريور ا 2000 يلاه كاينه 5%, ولكن عندي هنا اونتر 2000 و 5000 دونك كاين واحد لا روميز ديال 7.5%. دونك جو غليس ايسي. الا بغينا نشوفو كيفاش واش غادي افيشينا هنا ايسي 10%, دونك نحاولوا ناخذوا ان اوتر اليمون. مثلا دونك درنا اورديناتور بيرو شاز, غناخذوا مثلا سي carte mère. Carte mère avec S. Il y a plusieurs. Et voilà. Les cartes mères, مثلا 40 cartes mères avec le prix اللي هو ديال 600 dirhams. Et je peux reproduire la mise en forme. هنا reproduire la mise en forme. Donc 10% اللي كبر من 5000. Et ici, même travail. Et ici, même travail. Voilà. Donc on a une valeur de la remise. Donc je peux cliquer ici pour reproduire باش نطبع لها هاد لي كاز باش يعطينا une bordure. carte mère. Voilà. باش تبان ليا لو كاركتير اس. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.